پریس کلب نا سنگت آک، ننا مقصد اینو نا پریس کانفرنس نا دادے، ہرا کہ ننا یونین کونسل کیشنگی علاقہ گوری، داٹی گلوبل نا اسہ اسکول اس نن کہ کلی محمد انور ءِ منظور مس، اور دانا ٹینڈر آک مسر، دانا ٹیچر آک بسر، حاضری کریر چنا تا، اور نن تینے آن علاقہ والا اودے ڈغار تسن، اور تینے آن تقریباً کم 20 گھنٹہ و 25 گھنٹہ داڑکہ کرے، ڈغار لیول کرین، دانا ٹینڈر آک مسر۔ ننا علاقہ گوری کی دا گلوبل نا سائیڈ آن اسہ پرائمری اسکول اس فیمیل، تو لہذا خبر اف سیاسی مداخلت مس یا افسر آتا ملی بھگت مس، دادے کرے ننے آن شفٹ کننگا کیشنگی ءِ، کیشنگی کلی جبار ءِ۔ لہذا نن دانا مخالفت کینہ۔ ننا گوری کل آن زیادہ پسماندہ علاقہ سے، نئے تعلیم ارے اوٹی، بارڈر ایریا ءِ، ہچو تعلیم نا حساب اس افک۔ اینو اگر تعلیم مسکہ تو اوڑے ٹیچر ننا مخلوق لگا۔ ننا بدقسمتی دادے تا تقریباً 50 سال، 60 سال پاکستان جوڑ مریک اور ننا علاقہ ٹی تعلیم اینو اسکان افک۔ ننا خواست ءِ وزیر تعلیم آن، وزیر اعلیٰ غان، آئی جی ایف سی آن کہ دا ننا حق ءِ، ننا حق ءِ، باید کہ ننا حق خلنگ، ننا حق ننا گوری ملے۔ ٹھیک ءِ، اگہ کلی محمد انور نا زی آ گڑاس ہیت اریر، کلی محمد انور ءِ the school ءِ تفنہ تو گوری ٹی پین کلی بھاز ءُ اور لسٹ آک تا کنتون تدو۔ کلی میر خداداد موجود ءِ، کلی عمر خان ارے، کلی حسین بشخ ارے، کلی فوجان ارے، کلی حاجی لال بشخ ارے، اوڑے خلنگے، لیکن ننا اسکول بایدے کہ گوری آن شفٹ مف، کیشنگی آ بف۔ بھاز منت وار۔ الحمدللہ، علاقہ ننا کرے برباد، غیر آباد۔ الحمدللہ کرے قوم سون، ننا رنا آباد مرن، نن کرے سنا مرن۔ انتئے قوم سون پاکستان نا بندغ افن، الحمدللہ ننو قوم سون حقدار ارین، ننا حق تیٹی موقع قبول۔ ننا دا خواست ءِ کہ ننا اسکول نا علاقہ ٹی لگانے، نن دادے ایلو ملک آتے تننگ کپنہ، ننا واپس مرے، دا مہربانی۔ ننا ملک اسے غیر آباد ءُ، ہچو تعلیم اس اف ہچ اسے، نن دادے۔